سڀ جو نعرو حسين منهنجو آ. الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله وعلي آلک واصحابک يا رحمة للعالمين هلو هلو سڳيون هلو هر سال جيان هن سال به پيغام سيدنا امام حسين عليه السلام ڪانفرنس سڳيون هلو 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 سڳيون هلو سالانه عظيم عاليشان جلسو 5 محرم الحرام پيغام امام حسين عليه السلام ڪانفرنس سڳيون هلو جنهن ۾ خصوصي خطاب زير صدارت پير طريقت رهبر شريعت پير سيد محمد آصف علي شاهه جيلاني درگاهه عاليه راڻيپور شريف وارا ڪرڻ فرمائيندا ۽ تمام گهڻا عالم سڳورا نعت خوان حضرت شرڪت ڪندا. تمام مولا حسين عليه السلام جي حبدارن دستگير جي پروانن کي دعوت عرض رکجي ٿي. پاران، ميان منير احمد چنا چيئرمين، پاڪستان غوثيه اسڪائوٽ فورس سڳيو، فقير عتيق الرحمان متو سڳيو، پاڪستان غوثيه اسڪائوٽ فورس سڳ. مون کي پيارو حسين منهنجو آ، مون کي پيارو.